حزب السلام تنا تقبلوا خبركم تخاطلتين لومي ربع 24 لكاتيت فرق معاتن فرعان استدالو زينا ومسنادو نفيلم لنا مسانا قد صنحو بخبر زعدم بيتروس منقسي ارست زينا عبد زوا ماكل عدتات تمامعون عد حوشان كلت ديغاتات نمهنات مدلات يتصفف له عبد نوزبا فعبت كتبا وعقم دكان استي عبد مقلبات وصيتا وسرح كم تعمد حبيرو عبد نوزبا حجاز حزب استفلالي وفراتات لمعاتي السلاسلالو تغاريتو تصنح زت سلام منغست افغانستان نعتق جله طالبان تجميرو كندا امريكان دبلوماسياون كتباون زمدنا نمدنفع كسرحه سماميين عبد بريطانيا متن شغله البونت لعل 500 تاويت كم زبصح تحبيرو حبريتا كاب منستر طعنا تمالي 23 لكاتي تاب موشب ماكلات زوباتات دوب غاشبار كان ماكلن بستغبرن ناي لاباراتور مرمراتات 7 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصو كابزيوم 62 اب زوادو مالت 27 اب عدقيه 15 اب مندفرا 7 اب سنعفه 6 اب دواروا 4 اب عدو خالا 3 دما اب صورنات وشيبم تصنحيهم اتم مسترفو 7 كاب زواغاش باركا مالت 3 اب اديبارا 3 كاب غولج 1 كاب ام حجر كمون 1 كاب سمرا زوا ماكليم زي كمتيلن كلا بسبالات زوادو تعاقبهم كنكن كجبر لهم تصنحوا 91 زيغاتات حاويم ننبيتهم تفانيم بز مسرت على الله قطري بكورونا فيروس تلخ زيغاتات كساب لومي 2773 بصح له 2159 كابزيوم حاويم استفانو شوعات بموت استفاديم 607 دما غنا اب هوسبيتالات تعاقبهم زركوبيم منستر طعنا 23 لكاتيت 2021 ابنو زبا قال نفحي عدتات تمامعون عد حوشان حصرت ماي 7 طريتن مفتحن مدبات حرشا ولمعات مدنفعن ب6 مليون ناقفا كلتن اشتريغاتات نمهنات بهزبا وفراتات مدلوات يتصفف الله اب كفل حرشان مريتن زوا ماكل حلافي جنفر معقاب ماين حامدنا تو كسته جبر جرجسني ارينا بزها حبريتا اب عد حوشات هنزلا استات 41 شح متر كيوب ماي ناي مهلال عقم زلوا ديغا 10 هكتار نملمع زخل تحت غرصيك وعدد الله مخان حبيرون اب ممحدار كبابي تراديشيت هنزلا ديغا تمام عدما لعلي 21 شح متر كيوب ماي ناي مهلال عقم خمزلوان استات 4 هكتار كتلمع مدب كمزلون تقيسو دما كاب عدي نابتا ديغا زوت مغابي ناي حامد صرغا بنبرتي كسرح مخان غليصون أما حدار من حدار كبابي عد حوشا أو برخة أصفهان أبال بايتو زوا مأكل أو كفلوم أبراهامن بجديوم نبرتي قديمون بوفران أبتا ديغا زوتو 4 كيلومتر ناي حمد صرغا كم سرحو ماي كوعتات نمفواسون أب لعلت ديغا تنصلو بوتاتات زالاتاتن كترتاتن يسرحو كم زلو بمحبار اتا ديغا كساب تزازم كابوم زحتت كفصمو مخانو مرغاغيصوم نبرت بوغنم زنبرم حصرت ماين اب منابرم زفطرو زنبرت صلوان بمذكر تاديغا نصغم ست ماي 7 طريتن فتحت تمص سلازخنت اب زحصر غيزه نمزዛማ بتوفاينت كسرح مخانم غليصوم هاجرام محبر دكانستيو إيرترا عقمن أفراينتن دكانستيو نمعبايز تفلاليو سلطناتاتن حاجزاتن كجبر صنيحلو أبنو زبا أفعبت استقايدن نتفتات نايز مقصل تقينو أب محيال كتبا عقم دكانستيو زمسجنو تي ترقيبو الله وكيل إيرينا محارب لاي نزدالو تصبصب أزي برهاني كتقربايا أبنو زوبا أفعبت عقمت الدكانستيو بحفشة قطوة عقمن دما بفلان مقلبات وزيتا وسرح كم تسعمة بيت صحفت هاجرام محبر دكانستيو أبتونو زوبا قليتو حلافي تبيت صحفت ويزرفات محمد نيرينا بزهابتو حبريتا محبر نتفتاتو بمسفاح أبالاتو موياتات كأسمان أبحرشاو نتفتات كوافران زقبر متبب عن دقفن أما محياش من نوابر أنز مسكن أستواتو كم زقبر عرد دقام بستقبر لنا يموتر ماين ناو تندقف أما محدار كبابا قامتشوا بحرشاو نتفتات نابر أنز مرحز اللوا سوسان حموشان دك آنستيو نايزمر أيام مخانن تغيسات دما أتمدب توسخت دك آنستيو بحرشان متياس بايتا فتيرو كم زلو حبيرا
ኣብቲ ንኡዞባ ዝተሃንጸ መሰልጠኒ ማእከል ዘጠቓልል ዘመናዊ ህንጻ ንጥፈታት ሃማድያ ምድንፋዕ ዝምስገን ኣበርክቶ ከም ዝገበረ ዝሓበረት ወይዘሮ ፋጥና ልዕሊ 1260 ደቂ ኣንስትዮ ዝተፈላለየ ሞያዊ ስልጠናታት ከም ዝቐሰማ ብደቂ ኣንስትዮ ዝምርሓ ስድራ ቤታት ድማ ናይ ኣድግን ጅርባን ሓገዝ ከም ዝተገብረለን ብምግላጽ ኣብ ደቂ ኣንስትዮ ጥዕናውን ስነ ኣእምራውን ሳዕቤናት ዘኸትል ዝነበረ ጎዳእቲ ልምድታት ንምቅላስ ተኻየደ ኣብ ንቕሓት ዝተመርኮሰ ጻዕሪ እውን ውፅኢታዊ ምንባሩ ኣብሪሃ ወይዘሮ ፋጥማ መወዳእታ ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርቲ ተሳትፎን ተወዳዳርነትን ንኽብርኽውን ማሕበርነተን ማእከላይን ካልኣይን ደረጃ ዝበፅሓ ደቂ ኣንስትዮ ተምሃሮ ዓይነታዊ ገንዘባውን ሞራላውን ደገፍ ክገብር ምጽንሑ ብምሕባር ኣብዚ መዳይ እዚ ኣፍልጦን ኣብ ሕጊ ክብዓ ምባል ዕውት ስራሕ ከም እተሰላሰለ ገሊጻ ኣብ ንዞባ ሓጋዝ ክራማት ቅድሚ ምእታው ዛላታትን ከትርታትን ብምስራሕ ማይን ሓመድን ንምዕቃብ ናይ ሓመድ ጽርግያታት ንምጽጋን ከምኡን ጽሬት ኣከባቢ ንምውሓስ ወፈራታት ይሰላሰል ኣሎ ዛዕበየ ክፋል ናይቲ ኣብ 15 ምምሕዳራት ከባቢ ዝዕመም ዘሎ ማእተታዊ ንጥፈታት ኣብ ናይ ሕርሻ መሬት ይካየድ ከም ዘሎ ወኪል ኤሪና ሓቢሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ከተማ ሓጋዝ ኣብ ሰሙን ሓደ ግዜ በጋንታታት ተወዲቦም ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻልን ንምቁፅጻርን ዝዓለመ ሓበራዊ መደባት ከባቢያዊ ጽሬት ኣብ ምክያድ ከም ዝርከቡ ሓበሬታ ብተወሰኺ ኣነጺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሽግር ጽሩይ ዝስተ ማይ ሰብን ጥሪትን ከተማ ሓጋዝ ንምፍታሕን ትሕተ ባይታዊ ማይ ንምህብታምን ዲጋ ንምስራሕ ምድላዋት ከም ተጻፈፈ ጨንፈር ሚኒስትር ሕርሻቲ ንኡዞባ ሓቢሩ دحرزا حصار مسغاغري تاغراو زيناتات حيزنا كنملسكم هنا مكتالكم كتقصلوا دقيمه بخبر عدم ተዋሪቱ ጸንሐ ዘተ ሰላም መንግስት አፍጋኒስታንን ዕጦ ጉጅለ ጣሊባንን ኣብ ሳልስተ ዚያ በከተማ አዶሓ ቀጠር ዳግማይ ከም ተባጋገሰ ተሓቢሩ ክልቲኦም ወገናት በቲ ኣብ አፍጋኒስታን ዘሎ ጸጥታው ቅልውላው ንሓድሕዶም ክወቃቆሱ ብምጽንሖም እቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተጀመረ ዘተ ሰላም ከም ተወዘፈ ጸብጻባት ይረዱ አፈኛ ጉጅለ ጣሊባን ብናይ ትዊተር ገጻቱ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ዳግመ ምጅማር ዘተ ሰላም ውጽኢት ናይቲ ኣብ ወርሒ ለካቲት 2020 ምስ አሜሪካ ዝተበጽሐ ስምዕ ሰላም ምዃኑ ገሊጹ يوخن برجل طالبان مس أمريكا ختموا سمع سلام نمتكبر دلونت سلزي بلون تسمع داغ ما يكون لسوم كم زغيلي من حدار بريزيدنت جو بايدن كحبرت عن حزب الله اتنا إذا حلف عامة سمع طالبان عبد العلي علامات منجست أفغانستان زي كايدو متكعتات كوكارس أمريكا دما بتهاجر وفيرات وزلا سراويت كتسحب زبدينيرو انت قناتي عتو جيله متكعتات بالصفحه ملكوع بمقصالو أمريكا سراويتا كتسحب زوصات مدب كتدناغيا كم تقل عميتالا بزدمات تكبارتي سمع بحصير اوان كسمر كم زيكل معباليتات افغانستان بغرب زكاتاتول وغنات يموتون أمريكان كندا دبلوماسيون كتباون زمدنا أن مدنفع كسرحة سماميا تسمع بريزيدنت جو بايدن قدام مينستر جاستين ترودون تمالي 23 لكاتيت بمانزا أبزكايرو نايف لماركبي تبعتهم كلتي مرحتي بسنكي كورونا فيروس تاسي كتبا هاجراتهم نمبربار كمون عب ممكات كلمة ولوت كتحجاجز مخانة مفليتهم أتوم مرحتي أمريكان كندا كسب كرتشين 50 أبزول لجيزة كاب اتفاق بكلت جازات نزاك وخانة حبراوت عرم كم زحيلو عبتركب جليتهم بريزيدنت جو بايدن هاجرو نتي أبي كرتشين 15 استبدح كلمة وسمع باريس داغماي كتصنبر مخانة محبار يذكر من محدار بريزيدنت دونالد ترامب اتي سمعنا أمريكا زربح كم زي كونه بمتقاس أبي كرتشين 10 شمونتن كم سحبه يذكر ኣብ ብሪጣንያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቆጻር ብዝተወስደ ምእጋድ ማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ዝርከቦም ተረርቲ ስጉምትታት መጠን ሸቕለት ኣልቦነት ልዕሊ 5 ሚእታዊት ከም ዝበጽሐ ጸብጻባት ሓቢሮም እዚ ክስተት እዚ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ኣብታ ሃገር ካብ ዝተራእዩ ተመሳሰልቲ ቅልውላዋት እቲ ዝኸፍአ ምዃኑ ቶም ጸብጻባት ብተወሳኺ ረድዮም ኣብ ብሪጣንያ ኣብ መወዳእታ ኣዋርሕ ናይ 2020 ዝተመዝገበ መጠን ሸቕለት ኣልቦነት ምስቲ ቅድሚ ዝነበረ ዓመት ክነጻጸር እንከሎ ብ1.3 ሚእታዊት ከም ዝወሰኸ ይዝግለጽ ለበዳ ኮሮና ቫይረስ ገና ብዝለዓለ ናህሩ ይላባዕ ብምህላው እቲ ማሕበረ ቁጠባዊ ክሳራታት ኣብ 2021 ክውስኽ ከም ዝኽእል ግምት ኪላታት ኣሎ
ኮሮና ቫይረስ ብዘይካቲ ዘውርዶ ዘሎ ሰብኣዊ ክሳራታት ኣብ ቁጠባ ዓለም ከቢድ ሃስያ ይውርድ ከም ዘሎ ይፍለጥ። ኣብ ኤኳዶር ተማሊ 23 ለካቲት ኣብ 3 ኣብያተ ማእሰርቲ ብዝተኸስተ ግጭትን ዕግርግርን ብውሕዱ 75 ሰባት ከም ተቐትሉ ማዕከናት ዜና ንሰብ መዝታ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን። እቲ ግጭት ፈለማ ኣብ መንጎ እሱራትን ኣባላት ጸጥታን ከም ተጀመረ ጸኒሑ ግና ኣብ መንጎቶም እሱራት ከም ዝለሓመ ዝገለጹ ሰብ መዚ ጸጥታ ኤኳዶር ሓያሎ ከም ዝቆሰሉ ኣረድዮም። ነቲ ግጭት ዝኾነነ ፕሬዚደንት ኤኳዶር ሌኒን ሞሬኖ ብዕሉላት ገበነኛታት ከም ተወልዐ ብምሕባር ኣብ ልዕሊኦም ከቢድ ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣረድዩ። ኣብ ኤኳዶር ኣብ ወርሒ ታሕሳስ 2020 ብዝተወልዐ ተመሳሳሊ ግጭት እውን ሰብኣዊ ክሳራ ከም ዝወረደ ጸብጸባት ይጠቕሱ። ኣብ ክፍለ ሃገር ቴክሳስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንመዓልታት ዝቐጸለ ብርቱዕ ቀዝሒ ዝዓብለለ ኩነታት ኣየር ኣብ ሰብን ማሕበረ ቁጠባዊ ንጥፈታትን ዘውርዶ ዘሎ ጉድኣት ብዕፅፍታት ከም ዝዛየደ ተሓቢሩ። ዘይንቡር መጠን ዛሕልን በረድን ዝዓብለለ ኩነታት ኣየር ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ተደሚርዎ ሕፅረት መግብን ጽሩይ ዝስተ ማይን ከም ዘስዓበ ዝሕብሩ ጸብጻባት ቁጥሪ ህጹጽ ረድኤት ንምርካብ ናብ ማእከላት ረድኤት ዝውሕዙ ሰባት ከም ዝነሃረ እዩ ዝግለጽ ዘሎ። ብመሰረት ሰብ መዚ ኣገልግሎት ሲቪላዊ ድሕነት ቴክሳስ ምስቲ ባህርያዊ ሓደጋ ብዝተኣሳሰር ህይወቶም ናይ ዝሰኣኑ ሰባት ቁፅሪ እውን ወሲኹሎ። ሻምብቆታት ማይን ነዳድን ብኽቱር ዛሕሊ ከም ዝደረቐ መስመራት መጓዓዝያ ጽርግያ እውን ብኩምራ መረድ ተዓጊቱ ከም ዘሎ ዝሓበሩ እቶም ሰብ መዚ ብሰንኩ ተኸሲቱ ዘሎ ሕፅረት መሰረታዊ ጠለባት ንዝመጽእ መዓልታት ክቕጽል ምዃኑ እዮም ዝገልጹ ዘለዉ። እቲ ባህርያዊ ሓደጋ ንመጠን ፍርያት ነዳድ ኣሜሪካ ብልዕሊ 40 ሚእታዊት ከም ዘጉደሎ እውን ይጋውሕ ኣሎ። ቻይና ልዕሊ 100 ሚልዮን ቶን ዕቑር ነዳድን ባህርያዊ ጋዝን ከም ዘለዎ ዝተረጋገጸ ከባቢታት ከም ዝዳሃሰሰት ኣፍሊጣ። እዚ ሓድሽ ባህርያዊ ጸጋታት ኣብ ወሽመጥ ቦሃይ ሰሜናዊ ቻይና ብዝተገብረ ዳህሳስ ከም ተረጋገጸ ሃገራዊ ትካል ዕደና ነዳዲ ባሕሪ ቻይና ሓቢሩ። እዚ ሓድሽ ርኽበት ነቲ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብቲ ወሽመጥ ዝተዳሃሰሰ ልዕሊ 100 ሚልዮን ትርቢዒት ሜትሮ ባህርያዊ ጋዝ ስዒቡ እዩ ዝረጋገጸ ዘሎ። ኣብዚ ከባቢ መዓልታዊ ልዕሊ 300 ቶን ነዳድን ልዕሊ 150,000 ትርቢዒት ሜትሮ ባህርያዊ ጋዝን ክዕደን ከም ዝኽእል እዩ እቲ ትካል ሓቢሩ። እዚ ዳህሳስ እዚ ኣብቲ ወሽመጥ ንዘሎ ዕቑር ጸጋታት ንምርግጋጽ ንዝካየድ ስራሓት ልዑል ድፊት ዝፈጥር ምዃኑ ዝገለጹ ኣካየድቲ ሃገራዊ ትካል ዕደና ነዳዲ ቻይና ማዕቢሉ ብዘሎ ቴክኖሎጂ ተደጊፎም ኣብ ዝቐልጠፈ እዋን መስርሕ ዕደና ክጅምሩ ምዃኖም እዮም ገሊጾም ዘለዉ። ቻይና ኣብ ወሰና ሰማያዊ ገዛእታት ዘሎ ባህርያዊ ጸጋታት ነዳድን ጋዝን ብምጽናዕ ካብ ካልኦት ሃገራት ዝግበር እታው ንምጉዳል ኣድማዕ ንጥፈታት ተካይድ ከም ዘላዮም ምስ ቁጠባታ ሃገር ቅርበት ዘሎም ተንተንቲ ዝሕብሩ። ኣብ ሰፊሕ ክፋል ብራዚል ብሓፈሻ ሰሜናዊ ምዕራብ ሃገር ድማ ብፍላይ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ብዘስዓቡ ሓደጋታት ዕለቕለቕን ውሕጅን ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከም ዝወረደ ተገሊጹ። ክፍለ ሃገር ኣክሬ በቲ ባህርያዊ ሓደጋ ብከቢድ ተጸልያ ዘላ ምዃና ዝጠቐሱ ጸብጻባት ልዕሊ 6,000 ሰባት ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ልዕሊ 120,000 ድማ ብኣሉታ ተጸልዮም ተጸበይቲ ረድኤት ክኾኑ ከም ዝኸኣሉ ኣረድዮም። መንግስቲ ብራዚል ኣብቲ ክፍለ ሃገር ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣዋጅ ኣውፂሎ። ፕሬዚደንት ጃይር ቦልሶናሮ ኣብቲ ብከቢድ ዝተጸልወ ምስ ፔሩ ዘዳውብ ከባቢታት ብምብጻሕ ንዝወረደ ዕንወት ከም ተዓዘበ ዘቃልሓ ማዕከናት ዜና ዝካየድ ስራሓት ህጹጽ ረድኤት ክቃላጠፍን ዝግበር ሰብኣውን ንዋታውን ደገፍ ክሕይልን ከም ዝኣዘዘ ገሊጸን። ዝኸበርኩም ተኸታተልቲ ናይ ሎሚ ሓፈሻዊ ዜና ተዛዚሙሎ ብርክመዓልቲ